امروز بازم برای شما انواع خنده کردن نشان میدم. در دور براتون متوجه شدین حتما که مردم چی رقم خنده میکنن. خنده بلند. خنده بیمزه. خنده دخترانه. خنده وحشتناک. خو خنده جنریتری. خنده جرقه‌ای. خنده رشخند زدن. خنده نفس تنگی. بیچاره مرد. خنده بی صدا. خب مرگ صدایی تا بکش سی. خنده خری. خنده اشپلاق دیگ بخار. خنده پاف. خنده زینه‌ای. رفت بالا. آمد پایین. خنده آرقی. خنده دان بسته. فقط بگوی دندانایت پیش برآمده خنده کسی. خنده گبدار. یعنی ای بلاگ اکشن آختمت. خنده گدوت.